اور پدا رمضان مبارک کے ماہ کہ کئیتن شہ گناہاں معاف بی، صاف بی، پاک بیتن، گڑا اللہ رب العزت آئرا وتی گسئے دیدار واسطہ لوٹیتن، بیت اللہ شریف ءَ روتن۔ تو شمے وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، حصنوا اموالکم بالزکاة، شما وتی مالانا اگاں محفوظ کنگ ءَ لوٹت کہ مئے مال شہ نقصان ءَ بچن، مال محفوظ بین، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، زکاة ءِ ذریعہ شما وتی مالانا محفوظ کنت۔ یعنی کہ شما زکاة کہ دئیت، شہ زکاة ءِ وجہ شمئے مال ءِ تہا نقصان نہ ایت، مال ءِ تہا زیادتی کئیت، مال ءِ تہا اضافہ بیت اور مال صاف بیت اور مال نقصان نہ بیت۔ شہ زکاة ءِ ذریعہ شمئے ایدگہ مالانی تہا اللہ رب العزت نقصان نہ یاری، نقصان نہ ایت، شہ نقصان بچیت۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وداووا مرضاکم بالصدقہ، وتی بیمارانی علاج ءَ شما شہ صدقہ ءِ ذریعہ کنائینت۔ صدقہ کہ دئیت، خیرات کہ دئیت، اللہ ءِ رہ تہا اللہ رب العزت ہما مصیبت کہ آؤکیں آئرا دور کنت۔ شمے صدقہ ءِ ذریعہ پریشانی دور بینت، صدقہ ءِ ذریعہ بیماری دور بینت۔ واستقبلوا امواج البلاء بالدعاء والتضرع۔ مصیبت کہ کاینت ششکا، اللہ رب العزت ءِ بارگاہ شما دعا لوٹتن، عاجزی اختیار کنتن۔ اللہ تعالی اے مصیبتانا، اے تکلیفانا دور کنتن۔ ہر نبی ءِ سرا، پیغمبر ءِ سرا کہ اوڑیں تکلیفی یا آزمائش یاتا یا انچیں پریشانی یاتا، گڑا فوراً اللہ رب العزت ءِ بارگاہ نماز وانگ ءِ صورت ءَ آ اوشتاتا اور شہ اللہ تعالی آئی دعا لوٹتا ایشانی دور کنگ ءِ واسطہ۔ شمے وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، مصیبتانی دور کنگ ءِ شما دعا شہ اللہ تعالی لوٹت، عاجزی اختیار کنت، اللہ تعالی شمئے مصیبتانا دور کنت۔ اور اگر مال ءِ حفاظت لوٹت، مال ءِ حفاظت شہ زکاة ءِ ذریعہ بیت۔ زکاة کہ واجب شمئے سرا، زکاة دیتن، اللہ تعالی شمئے ایدگہ مالانا شہ نقصانا محفوظ فرمائنیت۔ وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان اعرابیا اتى النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ دلنی علی عمل اذا عملته دخلت الجنہ۔ حضرت ابو ہریرہ فرمائنیت، یک جنگلی دیہات ءِ باشندہ ہے کہ دیہات ءَ اڈ کنت۔ آتن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ حاضر بو، عرض کو، یا رسول اللہ، دلنی علی عمل اذا عملته دخلت الجنہ، منا انچیں عملے بو کہ من شہ عمل کنگ ءِ وجہ جنت ءَ برین۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، تعبد اللہ لا تشرک به شیئا، اللہ عبادت کن، اللہ را، گو اللہ کسے را شریکدار مکن، وتقیم الصلاة المکتوبہ، اور ہما فرض نمازی کہ تئی سرا فرض کنگ بوتا، پنچ وقتین آ نمازانا بوان، وتؤتی الزکاة المفروضہ، زکاة کہ تئی سرا واجب بو، فرض بوتن، صاحب نصاب بوت ئے، گڑا اے زکاتا کش، اللہ ءِ مالا کش، اللہ ءِ رہ تہا اشرا خرچ کن۔ وتصوم رمضان، اور رمضان مبارک ءِ روچگا بدار، رمضان ءِ ماہ کہ نصیب بو، رمضان ءِ روچگا بدار۔ قال والذی نفسی بیدہ لا ازید علی هذا ولا انقص منه۔ اے روانہ بوتیں واپس اور گشگا لگت، والذی نفسی بیدہ لا ازید علی هذا ولا انقص۔ منا منی، والذی نفسی بیدہ، منا ہما رب ءِ قسم کہ منی ساہ آئی دستا انت، لا ازید علی هذا ولا انقص، نہ ایشان تہا من زیادتی کنین، نہ ایشان تہا من کمی کارین۔ چو کہ اللہ رب العزت ءِ حکم انت، پیغمبر ءَ فرمائینتا، ہمائی گفتار ءِ مطابق من ایشان سرا عمل کنین، نہ شہ وتا ایشان تہا زیادتی کاری، نہ شہ وتا ایشان تہا کمی کاری۔ چو کہ شریعت ءِ حکم انت، قرآن ءِ حکم انت، اللہ ءِ حکم انت، ایشان سرا من پورا پورا عمل کنین۔ فلما ولى قال النبي صلى الله عليه وسلم: من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذه۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، کسے شمئے تہا اگر لوٹیتن دنیا ءِ تہا من یک جنتی را گندین۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فلینظر الی ھذا، ایشرا سیل کنت، ای جنتی۔ یعنی ایشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گپانا، آئی فرمانانا، گوشتی من مکمل ایشانی سرا عمل کنی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا کسی شہ شمئے تہا اگر جنتی گندگ لوٹی، گڑا ہمیشرا سیل کنت۔ تو شیشی معلوم بی کہ شریعت ءِ سرا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ احکامانی سرا، حکمانی سرا، جناب اللہ رب العزت ءِ فرمانانی سرا کسے کہ عمل کرے، بزانے آ جنت ءَ روت۔ شمے مردم ءِ شی گپانی وجہ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ گوشگ ءَ من نہ کمی ءَ کنی، آوان تا نہ زیادتی ءَ کاری، مطلب چو کہ تی فرمان، شریعت ءِ حکم ءَ من ہما وڑ عمل کنی، اے بزانے آئی جنت ءِ برگ ءِ سبب اور ذریعہ انت۔ تو اللہ ءِ فرمان و محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ گپانی تہا انسان ءِ نجات انت۔ دیمترا فرمانیت، حضرت ابو ہریرہ فرمانیت، عن النبي صلى الله عليه وسلم قال: من آتاه الله مالا فلم يؤد زكاته مثل له يوم القيامة شجاعا أقرع له زبيبتان يطوقه يوم القيامة۔ حضرت ابو ہریرہ فرمانیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من آتاه الله مالا، کسے را اللہ مال داتا، مال داتا صاحب نصاب انت، زکات آئی سر واجب انت، فرض انت۔ فلم يؤد زكاته مثل له يوم القيامة شجاعا أقرع له زبيبتان۔ ہمے مال قیامت ءِ روچا اژدہائے شکل ءَ جوڑ بی، مارے شکل ءَ جوڑ بیت انت اور ایشی گٹا چون بیت، لوپ بیت۔ ہمے مال کہ دنیا ءِ تہا ایشی گوں مالا محبت کرتا، مالا را جم کرتا اور اے مالا را اللہ ءِ راہ خرچ نہ کرتا، ایشی گٹا لوپ دئیگ بیت انت۔ ثم يأخذ بلحمتيه يعني شدقيه ثم يقول: أنا كنزك، أنا مالك۔ گٹا لوپ بیت، ہمے دوستیں مال کہ ایشی حاصل کنگ ءِ واسطہ ایشی شپ روچ تگ و دود کرتا، تگ و تاچ کرتا، وتی وابا را قربان کرتا، ایشرا جم کرتا اور گوں ہمے مالاں محبت کن، نوں مال ءِ زکات نہ دنت انت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا اے مال ءِ محبت قیامت ءِ روچا ایشی واسطہ نقصان ءِ ذریعہ جوڑ بیت۔ مال اژدہائے شکل ءَ جوڑ بیت، ایشی گٹا لوپ دئیگ بیت انت۔ گڑا چے گوشیت؟ أنا مالك، أنا كنزك، من تی مال، من تی ہما خزانہ گوں دوستیں کہ دنیا ءِ تہا تو منا دوست داشتہ۔ ہما دوستی مروچی گوں دشمنی ءَ بدل بوتا، ہما دوستی گوں دشمنی ءَ بدل بوتا۔ اللہ ءِ رسول ءِ فرماناں تو پشتا دور دات، اللہ ءِ حکماں را کہ تو پشتا دور داتہ، گوں من دوستی کرتہ، منی دوستی ہمیش کہ مروچی مطلب اژدہائے شکل ءِ تہا من تی گٹا ڈوک انت۔ شمے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما وتی مالانا حفاظت لوٹی شہ زکات ذریعہ، اور زکات کہ کشتن اللہ تعالی شمے مال حفاظت کن اور شمے جند حفاظت ہم کنت۔ وعن بريدة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما منع قوم الزكاة إلا ابتلاهم الله بالسنين۔ حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما منع قوم الزكاة، ہما قومے کہ زکات نہ دنت، یعنی مال زکات نہ کشیت، إلا ابتلاهم الله بالسنين، اللہ تعالی آ قوم سرا قحط، ڈکال مسلط کن۔ ڈکال آئی سرا کئیت اور قحط سالی آئی سرا کئیت، پریشانی آئی سرا کئیت۔ شے وجہا و بعض وقت سیل کنشی اور نہ بیت، اور بیت پدا ما فصلان نقصان دنت، اور بیت تباہی کاریت، آ اور بجائے رحمت یا عذاب جوڑ بیت۔ شے وجہا قوم تہا، مردمانی تہا مطلب کمی است انت۔ فرمان پورا نہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شے وجہ ایوڑین حالات کاینت انت۔ تو اللہ تعالی امارا شمارا عمل کنگ توفیق عطا بفرمائنیت۔